السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں دا ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن۔ تے اے ٹرالی سولر فریم ہے پیا، کتاب آلا، اے برائے فروخت ہے پیا۔ اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں اے کانٹیکٹ نمبر وی ہے، رابطہ کر سڳدے۔ تاں ایندی ڈیٹیل وی تہاکوں ݙسینے تے کجھ پہلے تہاکوں ݙساؤں چا کہ سولر دے ریٹ دے حوالے نال، کیونکہ ریٹ دی وی کل دا کجھ اپ تھی ڳئے، تاں اوندی تازہ ترین وی کجھ تہاکوں ݙساؤں چا صورتحال۔ انشاءاللہ اپڈیٹ وی کل صبح ضرور کریسوں۔ تاں فی الحال جیڑھا سولر the rate ہے پیا، تاں کجھ یعنی کہ رک ڳیا ہے پہلے دے بنسبت۔ پہلے تاں 62 تئیں، 61 تئیں ریٹ ڳئے ہائیمو 6 دا تے این ٹائپ the. تاں اس وقت وی پوزیشن جیڑھی کھڑی ہے تھئی، 61 روپے تے کھڑی تھئی ہائیمو 6 دی تے این ٹائپ the. تے ہائیمو 5 دی جیڑھی پوزیشن ہے پئی، او کھڑی ہے تھئی 60 روپے تے۔ تے کینیڈین دے جیڑھا ریٹ ہے پیا، او اس وقت 56 روپے پر what ہے تے 550 what the. تے جے اے دا جیڑھا ریٹ ہے، او 55 روپے پر what ہے۔ تے جنکو پی ٹائپ the جیڑھا ریٹ ہے، او 58 روپے پر what ہے۔ تاں باقی وی جیڑھی صورتحال ہوسی، انشاءاللہ مزید تہاکوں او وی ݙسیسوں۔ تاں ہݨ تہاکوں ایں فریم دے بارے ݙسینے، فریم برائے فروخت ہے پیا۔ تے اے ایں بھائی دے کولوں کھڑے جیندا نمبر سکرین دے اُتے آندا کھڑے۔ اے تحصیل لیاقت پور ہے پئی، اوندے وچ کھڑے تھئے۔ اگر اوندے ارد گرد کوئی وی دوست جیڑھا ساݙا ایں سمے چینل ݙیہدن، سݨدن، تاں اگر انہاں کوں ضرورت ہے تاں اے 16 پلیٹاں دا فریم ہے پیا، تاں اے اوندے نال رابطہ ایں نمبر دے اُتے کر سڳدے، اوکوں چیک کر سڳدے، ݙیکھ سڳدے۔ تاں اے وی میں تہاکوں ایندے نال ڈیٹیل تھوڑی ݙساواں چا کہ اے 16 پلیٹاں دا فریم ہے۔ تاں باقی مٹیریل ایندا جیڑھا لڳا کھڑے، او وی تساں ݙیہدے پئے وے۔ مزید وی تساں ایندے نال رابطہ کر گھنسو، پچھ گھنسو، تسلی کر گھنسو، کوئی چیز دی وی تسلی کرنی ہے تاں۔ تے ایندے توں علاوہ ایندی جیڑھی قیمت ہے، او تہاکوں میں ݙسائی ڄلاں کہ جیڑھی ایندی قیمت ہے، بالکل فائنل جیڑھا بھائی ساݙا ݙسیندا پیا ہے کہ 4 لکھ روپے ہے، جیڑھا انہاں یعنی کہ مکمل ایندے وچ پوندا پئے۔ مزید وی کانٹیکٹ اوندے نال جس ویلے کریسو، تہاکوں مزید تفصیل نال او ݙسا ݙیسی۔ تاں اے سنگل ٹائر آلا ہے پیا، ٹائر وی ایندے ݙیہدے پئے وے۔ بعض اوقات جیڑھے کتاب والے فریم ہن پئے، ڈبل ٹائر دے وچ ہن، لیکن اے سنگل ٹائر دے وچ ہے۔ باقی وی ایندا جیڑھا مٹیریل ہے پیا، تاں اے ݙیکھ گھنسو، پوزیشن دا وی پچھ گھنسو، جتنے the channel لڳا پئے یا جیڑھا یعنی کہ او فریم دے اُتے یا سینٹرل آ پائپ ہے پیا، اوندی وی آپ معلومات جیڑھا دوست ساݙا گھنݨ والے او وی کر سڳدے۔ تاں باقی ایندے توں علاوہ تہاکوں اے وی ݙساؤں چا، اگر کہیں دوست کولوں کوئی فریم، کوئی سولر پینل، کوئی وی اگر برائے فروخت ہوندن، تاں او وی ساݙے نال رابطہ کر سڳدے، اساں اپڈیٹ ݙے ݙیسوں، کیونکہ کہیں دوست کوں ضرورت ہوندے تاں اوندے علاقے چ او ولا اوندے نال کانٹیکٹ کر گھنسی، گھن گھنسی۔ تاں ساݙی کوشش اے ہوندی ہے کہ اساں ایں وجہ تے ٹرائی مریندے ہیں کہ بھئی کہیں دوست دا فائدہ تھی ونڄے، چلو ساݙے طرفوں تاں ساݙا فائدہ ہے۔ تاں ایندے توں علاوہ باقی وی جیڑھے دوست ساݙے سولر پینل اگر کہیں کوں ضرورت ہوون، اے گریڈ دے، گارنٹی شدہ، ہر قسم دی تسلی والے، تاں او وی ساݙے نال کانٹیکٹ کر سڳدے، رابطہ کر سڳدے۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔